कोई आशिक वो जिसने देख ली सूरत मोहम्मद की। कमाल हुस्न यूसुफ पर फ़क़त आशिक ज़ुलेखा थी। खुदा की खुदाई जिस पे आशिक हो वो सूरत है मोहम्मद की। मुसलमानों को जब जन्नत के दरवाजे पे रोका जाएगा, हुक्म होगा कि जाने दो ये उम्मत है मोहम्मद की। अॼु 2 अक्टूबर 2021 हिन हूसड़ी शहर जे अंदरि हैदराबाद ज़िले में बिरादर अज़ीज़ हाफ़िज़ ग़ुलाम मुस्तफ़ा शोरू साहब जे इसरार ते हुनजे हुकुम जी तामील कंदे तव्हां दोस्तनि जी रब साईं ज़ियारत जो मौक़ो नसीब फरमायो। स्टेट ते काफ़ी उलमा किराम मौजूदु आहिनि, पर असांजा प्यारा मोहतरम प्यारा भाउ हज़रत मौलाना साईं मोहम्मद रमज़ान बिरोही साहब उहे बि मौजूदु आहिनि। हिननि जूं बि हिन जलसे में कावशूं आहिनि। ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम जे उन्वान सां ही जलसो मुनक़िद आहे। दुनिया वारो असां पाक मोहम्मद करीम जा दीवाना तोखे ग़लति सिखायो आहे त हे मिठे मोहम्मद करीम खे न मञींदा आहिनि। हे देवबंदी पाक मोहम्मद करीम जा त दीवाना आहिनि, नबी जे सहाबा जा त परवाना आहिनि, पर नबीअ जे बच्चनि जा बि दीवाना आहिनि। चओ न सुभान अल्लाह। असां चइनि यारनि जा बि नौकर आहियूं। नौकर ॻाल्हाए मदीने जे मीर जे बच्चनि जा बि नौकर, चइनि यारनि खे बि मञींदा आहियूं त पंजनि खे बि मञींदा आहियूं। चओ न सुभान अल्लाह। अबू बकर साईं बि असांजे सिर जो साईं आहे त सुहिणो उमर बि असांजे मथे जो ताज आहे, जो सुहिणो उस्मान बि असांजे अखियुनि जो नूर, जो सुहिणो अली असांजी दिलनि जी धड़कन। असां सभिनी खे मञींदा आहियूं। सहाबा जा बि नौकर, जो अहल बैतनि जा बि नौकर। माण्हू तव्हांखे भुलाईंदा बाबा हे देवबंदी वहाबी वलियनि खे न मञींदा आहिनि। मां अल्लाह जे क़ुरान जी महफ़िल में चवां थो, वली ज़मीन ते घुमे हुनजे क़दमनि मां मिटी छणे असां अखियुनि में सुरमो करे पाइण लाइ तयारु। तूं वली उन्ही खे मञींदो आहे जेको रिछ ऐं कुता विढ़ा। अबा ईअं आहे अलाए मां ग़लति थो ॻाल्हायां। वली उनखे मञींदो आहे जेको शराब जो टेप पी ॻाल्हियूं अखियूं करे महफ़िल में अचे। जो वली नाहे, जो अल्लाह अल्लाह जे रसूल जे दीन जो दुश्मन आहे। असां सहाबा अहल बैत जा नौकर, पर उन अलीअ जा नौकर हूं। चओ न सुभान अल्लाह। कहिड़ो अली? मुंहिंजो मुर्शिद अली फरमाए थो, जहिड़े जॻह ते नशे वारी शइ हारी वञे, भंग हारी वञे, चरस हारी वञे, उन जॻह तो गाह ॼमे, मां गाह बि पंहिंजे घोड़े खे न खाराईंदो। तूं अलीअ जो दीवानो थो सॾाए, अलीअ जो आशिक थो सॾाए, पर अलीअ जे नक्शे कदम ते तिर बराबरि बि नथो हले। जो अली अली आहे, जो अली असांजो इमाम आहे, जेको अलीअ खे न मञे जो वॾो बेईमान आहे। हिननि सहाबा जे सारनि जो ज़िक्र बि रब क़ुरान में कंदे फरमाए, वल आदियाति ज़बहन फल मूरियाति क़दहन फल मुग़ीराति सुबहन फ़असरन बिही नक़न फ़वसतन बिही जमा। सुभान अल्लाह जो आवाज़ भली तव्हांजो हैदराबाद न पुॼे, पर हूसड़ी शहर में पुॼे। त हे पाक मोहम्मद करीम जा दीवाना आहिनि। चओ न सुभान अल्लाह। असां मिठे मोहम्मद करीम जा आशिक, असांजो अक़ीदो ईमान अथई। काइनात न हुई जो मदीने जो मीर हुयो। तव्हांजो इहो ई अक़ीदो आहे, इहो ई अक़ीदो आहे। असांजो अक़ीदो आहे त काइनात न हुई सोणो मोहम्मद। चओ त सही। अचे थो पूरी काइनात जे इंसाननि खां अॻु में जॾहिं अल्लाह साईं आदम नबी खे पैदा कयो, आदम नबी अकेलो धरती ते अकेलो इंसान, अकेलो जॾहिं माण्हू थींदो आहे पोइ बोर थींदो, चवंदो को संगी हुजे, को दोस्त हुजे, हुन सां कचारी त कयां। आदम नबी अकेलो धरती ते रब खे चवे थो, मौला अकेलो हा, को संगती त हुजे जंहिंसां ॻाल्हायां ॿोलायां। रब साईं फरमाए थो, आदम संगती न पर संगतियाणी थो ॾियां। शादीशुदा ॻाल्हाइनि, बग़ैर शादीशुदनि ते मयार। खॿी पासिरी मां ॾाढी हवा खे पैदा कई। चओ न सुभान अल्लाह। ओ आशिक रसूल सॾाइण वारा, मुंहिंजे हाश तोखे ग़लति गाइड कयो आहे। اهي نبي کي نه مڃيندا آهن، جيڪو حضور کي نه مڃي ان تي لک لعنت. اسان نبيء جا عاشق پر مان ڇو نه چوان ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هين يه جهان چيز ڪيا هي لوح قلم تيري هين. چئي ٿو اگر جنت ۾ جاني ڪا اراده هو تمامي ڪا گلي ۾ ڊال لو طوق محمد ڪي غلامي ڪا. چئي ٿو جس دل ۾ محمد ڪي الفت نهين هي سمجھ لو ڪي هوسڙي والو ان ڪي قسمت ۾ جنت نهين هي. جنت نبيء جي غلامي ۾ آ. چئو نه سبحان الله. کٻي پاسيري مان ڏاڏي حوا کي پيدا ڪري رب ٿو فرمائي آدم! جي الله! چي تنهنجو نڪاح حوا سان ٿو ڪيان پر ٻڌاء ته حق مهر ڇا ڏيندين؟ توهين به شاديون ڪيون مولوي نڪاح مهل پڇيو هوندؤ ته حق مهر ڇا ڏيندؤ؟ پڇيو هئين الائي نه پڇيو هئين؟ پوء چوندو آئون سون جي منڊري ڏيندومانس، سونو لوڪيٽ هار ڏيندومانس، آئون ٻڪري، مينهن، وس آڌار جيڪو هوندو گهٽ نه ڪندو. الله سائين جڏهن آدم نبي کي چيو آدم تون ڇا ڏيندين؟ آدم ٿو چوي مولا نه مون وٽ سون نه چاندي نه پئسو نه ڍور نه ڍڳو آئون ڇا ڏيانس؟ الله فرمائي ٿو آدم سڀ کان اچي ۾ اچو تحفو ٿو ڏسيانء جنهن سان ڪائي شيء مقابلو نه ڪري سگهي اهو ڪهڙو تحفو؟ چي منهنجي آخري نبي محمد ڪريم صلي الله عليه وسلم تي درود جو تحفو پيش ڪر بس مهر ادا ٿي وئي. هتان معلوم ٿيو هوسڙي جا مسلمانو ڪائنات نه هئي جو مديني جو مير هيو. جنهن جي تعريف ۾ فرمائي وما ارسلناک الا رحمة للعالمين رب سائين فرمائي ٿو منهنجا سهڻا حبيب توکي ٻنهي جهانن جي لاء رحمت ڪري موڪليو اٿم. محبوب تو پنهنجن جي لاء ته رحمت پر پراون جي لاء به رحمت. دوستن جي لاء ته رحمت پر دشمنن جي لاء به رحمت، محبوب مڃڻ وارن جي لاء رحمت پر نه مڃڻ وارن جي لاء به تون محمد رحمت. ادا اسان جي پاڪ محمد ڪريم کي تون مان نه سڃاتو ڇا ٿي پيو جي امام الانبياء، رئيس الانبياء، خطيب الانبياء، زينت الانبياء، سوا لک نبين جي تاج نبي کي هرڻي به سڃاتو، ڳوهه به سڃاتو، شينهن به سڃاتو پر توجه ڪر نه يار جي حضور کي پٿرن به سڃاتو آ. اسان ان محبوب جا ديوانا هون چئو نه سبحان الله اسان محبوب جا ديوانا چئو محبوب جي يارن جا به پروانا صحابه تو صحابه ٿي جن ڪي هر شب عيد هوتي ٿي. مان ڪهڙي صحابي جو ذڪر ڪيان خدا جو قسم صحابه سڀ شان وارا اڄ ان ابوبڪر صديق جي ڇو نه تعريف ڪيان جيڪو مٺي محمد ڪريم جو يار به هو ته نبي جو سهرو به چئو نه سبحان الله پاڪ نبي امام الانبياء صلي الله عليه وسلم جو عاشق ابوبڪر صديق نبي جو پروانو ديوانو ڪتابن ۾ اچي ٿو ابوبڪر صديق پاڪ محمد عربي جو ايڏو ته ديوانو هو ڍنڍ نه ڏسي حضور کي مزو نه اچيس. هڪڙي ڀيري حضور سائين جي محفل ۾ ويٺو هو، عرض ڪري ٿو، سهڻا! مون کي دنيا ۾ ٽي شيون ڏاڍيون وڻنديون هن. سائين فرمايو، مٺڙا ابوبڪر ٻڌاء ڪهڙيون ٽي شيون وڻنديون ٿي؟ فرمايو، النظر الي وجه رسول الله وانفاق مالي علي امرڪ وان يڪون بنتي تحتڪ چئو نه سبحان الله. پهرين نمبر تي مون ابوبڪر کي اها شيء وڻندي آ، ڏينهن هجي يا رات هجي، مٺڙا نبي تو محمد جو چهرو هجي، ويٺو زيارت ئي زيارت ڪيان. ٻئي نمبر تي منهنجا سهڻا حبيب آ، رب مون کي مال ڏيندو وڃي، ملڪيت ڏيندو وڃي، تو محمد ڪريم جو حڪم ملندو وڃي، مان دنيا تو محمد ڪريم جي هٿ تي رکان، تون الله جي نالي تي لٽائيندو وڃين. نبي سائين فرمايو ابوبڪر! چئي ٿو ڏينهن هجي تنهنجي رات هجي تنهنجي زيارت ئي زيارت ڪيان پوء انسان ٿڪي به پوندو آ ننڊ ڪندين پوء محروم ٿي ويندين عرض ڪيائين قبلا! ننڊ ۾ ستو گهر ۾ پيو هجان پر تصور ۾ تو محمد عربي جي تصوير هن ڪمپيوٽر ۾ رکي سمهان ننڊ ۾ به تنهنجو ديدار ڪيان. هوسڙي وارو گهر ۾ کٽ تي ستو پيو هوندو پر خيال اٿس ته مان ڪراچي ٿو گهمان. خيال اٿس ته مان لاهور ٿو گهمان، پيو گهر آ. ابوبڪر سائين فرمائي ٿو، ننڊ ۾ تصور ۾ تو محمد جي تصوير هن ڪمپيوٽر ۾ رکي سمهان، ننڊ ۾ به تنهنجو ديدار ڪيان. مال تنهنجي قدمن تي گهوريان، ٽئين نمبر تي منهنجي نياڻي عائشه صديقه آهي، چئو نه سبحان الله. دل گهري ٿي گهاٽ بڻجي توهين منهنجي اڱڻ تي اچو، اها نياڻي آئون. وڌيڪ تنهنجي بندن سان ڪير مقابلا ڪري رب سائين تنهنجي دنيا ۾ ٽيئي دعائون قبول ڪري ڇڏيون ۽ دنيا ۾ نبي سهڻي کان پري به نه ڪيائين ڏينهن قيامت تي جو نبي سان گڏ روضي ۾ سمهاري ڇڏيائينس پاڪ نبي سان گڏ گنبد خضرا ۾ آرام ڪرائينس جي غار ۾ آ ته قرآن ٿو چوي ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا چئو نه سبحان الله. ايڏي نبي سان وفاداري، ايڏو حضور جو عاشق، ايڏو حضور جو پروانو، مٺي محمد عربي جو ديوانو، جڏهن غار ۾ ويو آ، حضور سائين کي چيس پنج منٽ موڪل ڏيو ته مان غار جو جائزو وٺي اچان، صديق جڏهن غار ۾ ويو، پنهنجن هٿن سان ٻهاري بڻائي غار کي صاف ڪندي ڪندي چوڌاري نظرون ڦيرايائين ته غار ۾ سوراخ نظر آيا. سوراخ بند ڪرڻ جي لاء ڪا شيء نه هئي، مٿي جو پٽڪو لاٿو. هي ٿو چوي دشمن هو. دشمن نه هو، حضور جو سڄڻ هو. چئو نه سبحان الله. پٽڪي کي ڦاڙيندو، ٽڪر ٽڪر ڪندو، غار جي سوراخن ۾ وجهندو ويو، هڪڙو سوراخ بچي ويو. صديق اڪبر پير ڊگهو ڪري کڙيء سان سوراخ بند ڪري مديني جي مير کي جهولي ۾ ٿو سمهاري. هي سڄڻ هو يا دشمن؟ نه ٿا ڳالهايو يار. هي اسان وارا يار چون ٿا دشمن هو. چريا اهي پاڪ محمد ڪريم جا پروانا ها. ڪافي دير کان باندرو اهڙي ڪا شيء نڪتي جيڪا صديق جي پير کي ڏنگي پئي، ٽوٽون به هڻي ته پير پري ٿئي. پر صديق پير پري. نه ٿا ڳالهايو. پير پري. توهان اسان جهڙو هجي ته رڙيون ڪري چئي ها ٻاڙي وارو ڪو سهي اٿو ته سهي. الائي ڪهڙي بلا ٿي پٽي. پر صديق چوي ٿو سر وڃي ته وڃي پر مٺي محمد جي آرام ۾ خلل نه اچي. چئو نه سبحان. هتي ڪنهن عاشق هيئن چيو ڄڻ ابوبڪر صديق هيئن پيو چوي نانگ نه ڪر تڪرار تون مون سان. سبحان الله ئي ڍري آهي. نانگ نه ڪر تڪرار تون مون سان اڄ عربيء کي آهي آرام. ڏهه ڏهه ڀيرا ڏنگ ڀلي هڻ هي ڏهه ڏهه ڀيرا ڏنگ ڀلي هڻ ڪين ڇڏيندوئي غار غلام. چئي ٿو نانگ اسان سان تون جنگيا ڇو جوٽي، آهيون مسافر وڃ تون موٽي، خبر نه ٿئي ڇا ڪير ستل آ، خبر نه ٿئي ڇا ڪير ستل آ، آهي سڀني نبين جو امام، نانگ نه ڪر تڪرار تون مون سان، اڄ عربيء کي آهي آرام، ڏهه ڏهه ڀيرا ڏنگ ڀلي هڻ، ڏهه ڏهه ڀيرا ڏنگ ڀلي هڻ، ڪين ڇڏيندوئي غار غلام. اوهان جو دشمن هو سڄڻ هو. نه ٿا ڳالهايو. مان خدا جو قسم کڻي هن محفل ۾ چوان ٿو ابوبڪر صديق جي سهڻي عليء سان محبت هئي، سهڻي عمر جي سهڻي عليء سان محبت، حسن حسين سان محبت. دنيا توکي ڀلائيندي آهي نه مڃيندا آهن، خدا جو قسم اسان نبيء جي ٻچن جا ديوانا آهون، پوء مان ڇو نه چوان افضل هي ڪل جهان سي گهرانا حسين ڪا، سب نبيون ڪا تاجدار هي نانا حسين ڪا، چئي ٿو اڪ پلڪ ڪي ٿي حڪومت يزيد ڪي، صديان حسين ڪي زمانا حسين ڪا. ۽ ٻڌو هو سنڌ جا مسلمانو! قيامت تي حسينيت زنده باد جا نعرا لڳندا رهندا جو حسينن کٽيو آ. ابا حسينن کٽيو آ نه ڳالهايو ته سهي نه. ڪربلا جي ميدان ۾ منهنجي مرشد حسين جو واهه جو ملهايو آ. ڪهڙو حسين؟ توکي پٽ ڄمي، پاڙي جو مولوي ان جو نالو رکي، ڪن ۾ آذان تڪبيرون ڏي، پر مديني جي مير جڏهن حسن حسين ڄايا ته آذانون به پاڻ ڏنائون، تڪبيرون به پاڻ چيو ته نالا به مٺي محمد عربي پاڻ رکيا ۽ سهڻا به سهڻا ها، تڏهن ڪنهن چوڻ واري چيو نه حسن حسين ٻئي شهزادا، جن جي سيرت ۽ صورت پنهنجي ناني محمد مثل هئي، رکيو ڪوفين تن سان وير، جيڪي شهيدن جا سردار ٿيا، جن جي لاء فرمائي الحسن والحسين سيدا شباب اهل الجنه، پاڻ فرمائن ٿا دنيا وارو حسن حسين ٻئي منهنجي جنت جي جوانن جا سردار ٿيا. منهنجا اسان جا ٻار گانا ياد ڪرن. موبائل جون فلمون ڏسن. امام حسن ۽ حسين ٻئي منجهند جو ٽئيم آ ويٺا آهن. حسن فرمائي ٿو، ادا! منجهند جو ٽئيم آ، ننڊ به صحت جي لاء ضروري آ. ادا حسن تون سم ته مان ڏي منهن ڪري سم، مان سمهان ته تو ڏي منهن ڪري سمهان. ادا حسن تون قرآن پڙهه ته مان ٻڌان، مان پڙهان ته تون ٻڌ. ائين پڙهندي پڙهندي اسان ٻنهين کي ننڊ اچي وڃي. قيامت ۾ دفتر کلي ته ٻي ڳالهه نه هجي، هجي ته رب جو قرآن ئي قرآن. اسان وارا ڇورا رات جو دٻرندا به گاريون. ڇو ته وڏن مون اهڙو سبق مليو آ جو وڏا جو گاريل ها ته ڇورو به اهو ئي سبق سکندو. وري پڇي سائين مولوي صاحب ڇورو نافرمان. ياد رکو مسلمانو ڪلمي وارو ٻچن کي دين سکايو. سهڻي علي جي راڻي اما فاطمه الزهرا چئو نه سبحان الله. چڪي ٿي هلائي پڙهي ٿي ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين اٽو ٿي ڳوهي پڙهي ٿي الرحمٰن علم القرآن. حسين سڄو ڍولو ٿي ڍلائي پر زبان بند ناهي پڙهي ٿي تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير. صدقي وڃان ٿو هن گهراڻي تان چئو نه سبحان الله. ٻئي شهزادا ويٺا آهن چي ادا تون مون ڏي منهن ڪري سم مان تو ڏي منهن ڪري سمهان. ادا حسن تون قرآن پڙهه ته مون ٻڌان مان پڙهان ته تون ٻڌ. ائين پڙهندي پڙهندي اسان ٻنهين کي ننڊ اچي، قيامت ۾ دفتر کلي ته ٻي ڳالهه نه هجي، هجي ته قرآن ئي قرآن هجي. پڙهندي پڙهندي ٻنهي شهزادن کي ننڊ اچي وئي، حسن سائين وڏو، حسين ننڍڙو. پاڻ کي پاڻ حسن ٿو چوي، يار وڏو به تون آن پر توکي ننڊ الائي ڇو اچي وئي. هيئن جو تڪي ته حسين سائين جون اکيون بند هن پر ننڊ ۾ ائين ٿو قرآن پڙهي جيئن حافظ مصلي تي تراويح ۾ پڙهندو آ. هي ڪاوڙيو ويٺو آ ته ملان علي کي نه مڃيندا. ادا جيڪو علي کي نه مڃي ان تي لک لعنت هجن علي اسان جو آ. علي جي سيني ۾ قرآن هو چئو نه سبحان الله ٻچن جي سينن ۾ به قرآن هيو. منهنجو پاڪ علي گهوڙي تي چڙهي ته شروع ٿو ڪري بسم الله الرحمٰن الرحيم الف لام ميم ذالڪ الڪتاب لا ريب فيه هدي للمتقين. هي سهڻي عليء جو سفر آ چئو نه سبحان الله. قرآن پڙهندو ٿو وڃي سفر هلندو ٿو وڃي چئو نه سبحان الله. پاڪ علي ڪڏهن ٿو پڙهي سبحان الذي اسري بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. مرشد علي سفر ٿو ڪري پر قرآن پڙهندو ٿو وڃي، پڙهندو ٿو وڃي، پڙهندو ٿو وڃي پر جڏهن گهوڙي تون لهڻ جي تياري سفر پورو ٿو ٿئي ته زبان تي ڪهڙا جملا جاري آهن؟ پڙهي ٿو قل اعوذ برب الناس ملڪ الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ادا هي ڪائون سپارو آ نه ٿا ڏسون. ٽيهون چڙهيو ته پهريون سپارو لٿو ته قرآن جو ختم ئي پورو پوء ان عليء جا اسان ڪيئن نه مريد ٿيون. هي ٿو چوي سائين علي کي نه مڃيندا آهن. اسان عليء جا پروانا هون جي عليء جي لاء مديني جي مينهن فرمايا نه مدينة العلم وعلي بابها. پاڻ فرمائن ٿا مان محمد علم جو شهر آ پر دروازو ان جو علي ٿو. دروازو جي عليء سان ڦٽائين علم جو ذرو به هٿ نه ايندس. جي عليء سان پيار هوندس علم جا خزانا هوندس. آئون دعا ٿو ڪيان زباني علي علي جا نعرا نه ڪر دلي عليء سان پيار ڪر ته ٻيڙا ئي پار ٿي وڃن. چئو اسان عليء جا حقدار هون. چئو چئو اسان حيدري آهيون. جو حسيني اسان هون جو علي سهڻي جي سيني ۾ قرآن هو پر چهري تي حضور جي سنت هئي مٿي تي مٺي محمد عربي واري دستار. سهڻي علي کي به ڏاڙهي سان پيار، پٽڪي سان پيار ته امام حسن حسين کي به ڏاڙهي ۽ پٽڪي سان پيار هو جو اهي به نمازي ها ته هي به نمازي. ها چو حسين جا پوئلڳ، عليء جا پوئلڳ، عاشق به چو نمازي هن. زباني عليء جا عاشق نه ٿيو، دلي عليء وارا ڪم ڪيو ته ٻيڙا ئي پار ٿي ويندا. امام حسين ڪربلا جي ميدان ۾ سڀ ڪجهه لٽائي ڇڏيائين پر نماز نه ڇڏي. تڏهن شاهه عبداللطيف ڀٽائي گهوٽ چئي ٿو، ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون، جهيڙو يزيدن سان مئون جبي جوڙيائون، منهن نه موڙيائون پسي تاء ترار جو، چئي ٿو اي ڪربلا ڪي خاڪ اس احسان ڪو نه ڀول، تڙپي هين تجه پي لاشين جگر گوشه بتول. جتي علي اڪبر پيو تڙپي، علي اصغر پيو تڙپي، قاسم وڏي ڀاء جي نشاني پئي تڙپي، اتي به حسين مٿي منهن ڪري چوي ٿو، مولا هاڻي ته منهنجي قرباني قبول ڪر، انا لله و انا اليه راجعون. مولا جي تو سان سيدن کي ڪهائڻ تي راضي آهيان ته اسان ناني محمد جي دين کي ڪسڻ لاء تيار آهيون. هي ته هڪڙو علي اڪبر آ، علي اصغر آ، اهڙا سوين علي اصغر جهڙا هجن، مان ناني محمد جي دين تان گهوري نه وڃان. طريقي چوڻ واري جو ڪٽان ڪر گردنين بتلا گئي هين ڪربلا والي. ڪڀي باطل ڪي آگي جهڪ نهين سڪتي خدا والي. چئي ٿو جو دهڪتي آگ ڪي شعلون پي سويا وو حسين، جو جوان بيٽي ڪي ميت پي نه رويا وو حسين، جس ني سب ڪڇ کو ڪي ڦر ڀي ڪڇ نه کويا وو حسين. سڀ ڪجهه لٽجي ويو آ پر ان گهڙي به حسين کي نماز ياد آئي. واه حسين تنهنجي جرئت ۽ بهادري کي سلام آ. اڪيلو حسين سڄو قبيلو ڪسجي ويو. شمر بيمان جي سيني تي چڙهي حسين جي مٿو خنجر پيو هلائي ۽ شيرن جا پٽ به شير هوندا آهن. بهادرن جا پٽ به بهادر، دليرن جا ٻچا به دلير هوندا آهن. ائين لت جون هيٺ وڃي پري ڪريو. پري جو ڪريو ته پري کان ئي ٻانهن ٻڌي شمر چويس ته حسين! معافي گهرين ته معافي ڏيان. منهنجي مرشد حسين فرمائي شمرا تون مون کي نه ٿو سڃاڻين مان ڪير آهيان؟ نه ٿو سڃاڻين؟ منهنجو ابو علي المرتضيٰ نانو محمد مصطفيٰ منهنجي امان فاطمة الزهراء جي بزدليء جو ٿڃ مون کي نه پياريو آهي. اسان سيد ڄايا ئي ناني جي دين تي پسڻ جي لاء آهيون، اسان ڪڏهن به هار نه مڃيندا هون. چي پوء ڇو پري ڪيو ٿي؟ چي او بي دين جاهل توکي پتو ناهي، هن ٽئيم تي منهنجو نانو محمد ڪريم جمعي جو خطبو پڙهندو هو، پري ٿي ته مان نماز پڙهان. شمر چيس حسين نماز پڙهندي پاڻي نه ڏيندومانء، بغير وضوء جي نماز ڪيئن پڙهندين؟ سهڻي حسين فرمائي شمرا توکي ڪهڙو پتو تون ته بي دين تون ته جاهل آ منهنجي سيني ۾ قرآن ٿئي. رب سائين فرمائي ٿو فتيمموا صعيدا طيبا جاٿي پاڻي نه ملي و پاڪ مٽي سان تيمم ڪري نماز پڙهڻ توهان جو ڪم توهان جي نمازن کي قبول ڪري جنت ڏيڻ مان الله جو. مان توهان کان پڇا ٿو ڪيان، حضرت حسين سائين ڪربلا ۾ مٽيء سان تيمم ڪري نماز پڙهي يا ڇڏي؟ نه ٿا ڳالهايو! مٽيء سان تيمم ڪري ميدان ڪربلا تي نڪري آيو. مان مڃان ٿو تون مان نماز پڙهي مسجد جي ڇت جي هيٺئون، پکي جي هيٺئون، ڪنهن وڻ جي ڇانو تي. پر منهنجي مرشد حسين ڪربلا ۾ تتل واريء تي نماز پڙهي. اتي هڪل ڏئي چوي ٿو، او منهنجي ناني محمد جي ڪلمي پڙهڻ وارو، منهنجي ابي عليء سان پيار ڪرڻ وارو، مان حسين سان محبت ڪرڻ وارو، مان وانگر ڪٽجي وڃجو، مري وڃجو، پر نماز نه ڇڏجو. اڄ اسان جون نمازون ئي ڇڏجو. تڏهن ڪي الله واري چيو نه، نه مسجد ۾، نه مندر ۾، نه بيت الله ڪي ديوارون ۾. نماز اشڪ ادا هوتي هي تلوارون ڪي سائي ۾. اسان کي مڇر چڪ پائي به ٽپا ڏيون. صدقي وڃان علي جي نالي تان. تيرن ۽ تلوارن جا مينهن وسيا پر سچو پري نه ڪيون. سهڻي حسين به چيو ائين ڪري ڏيکاريو. سر سجدي ۾ رکي ويٺو آ. ظالمن پويون اچي وار ڪيو آ ته سهڻي حسين کي شهادت نماز ۾ ملي. طريق الله واري ڪو شهادت ڪي حقيقت ڪو سمجهتي هين خدا والي. शहादत खूब उसकी दे गए हैं करबला वाले। कहे तो सजदे तो सबने किए, लेकिन हुसैन का नया अंदाज है। इसकी हिम्मत पर, इसकी जुर्रत पर अलीउल मुर्तज़ा मोहम्मद मुस्तफ़ा को नाज है। ये तो अली बाबा नबी नाना, अली बाबा नबी नाना, शराफत हो तो ऐसी हो, सरे सजदा गले खंजर इबादत हो तो ऐसी हो। हुसैनी त हर को सॾाए, पर हुसैन जे दग ते त को हले। असांजे हुसैन खटियो आहे, हवा खटियो आहे, हारायो नथा ॻाल्हायो। जेके चओ था खटियो आहे, उहे भई हथ मथे खणी ऐलान कनि। तव्हांजे हुसनी जे इलाइक़े में जेको खटे वेंदो आहे, पोइ।